جی بسم اللہ الرحمن الرحیم. تھینک یو مسٹر اسپیکر. جی کس ٹاپک پہ؟ سر مسٹر اسپیکر, آئی وڈ لائک ٹو آسک فار یور پرمیشن, ٹو ڈے از دا انٹرنیشنل ڈے آف مدر ٹنگ لینگویجز. ٹو ڈے از دا 21st February. اٹس انٹرنیشنلی ڈیزیگنیٹڈ اینڈ سیلیبریٹڈ ایز اے انٹرنیشنل ڈے آف مدر لینگویجز. سو آئی وڈ لائک ٹو یور پرمیشن دیٹ مائی کولیگز وڈ لائک ٹو اسپیک اینڈ ایکسپریس آور سیلف ان آور اون مدر لینگویجز. منی دل لوٹی مروچی کے ایک منٹ ایشی ہوتا ہے کہ میں پرمیشن چیک کرنا. سکتی صاحب ہمارے پاس مائک ہے اس کے, وہ مائک ہے ہمارے پاس, وہ اپنا دوسرا ٹرانسلیٹر یہ سسٹم نہیں ہے. کوئی مدر لینگویج میں بات کرے دوسرا چیز اس کے, کس تو سسٹم بنا دے نا اس کا. چلو ابھی جو کر رہے ہیں اس میں ہے, چلیں ہمارے پاس وہ نہیں ہے, لیکن یہ کہ چلیں کریں. میں نتوار ہوں آجا تئی کہ تمروچی مارا اتھی زبانہ نہیں تھا, بلوچی, براوی, پشتو, پرشین, سرا ازارگی, پرشین, ادرائی زبانہ نہیں تھا کہ ماں مردم نشتگن. ماں ہرکسی زبان, ہرکسی بولی آئرا دوست ان تے خاطرہ کہ دنیا تھا میں کہ وقت کے زاگے پیدا ہے بیت آ اولی توارے گپے کی اشکنی شوتی ماں سے زبانہ آ مائی جندے زبان ہے تائند. بدقسمتی آ یک وقت اتت کہ دنیا ہے تھا ماتی زبانہ نہ مزن ان اہمیت و ارزش استت. دنیا بعض دیما روان انت ٹیکنالوجیکلی, دنیا ہے تھا ڈیجیٹل دورے آئے گا انت, بعض قوم تعلیم پڑے تھا سک دیما شتگن تو آوتی ماتی زبانہ نہ امے وڑا پریزرو پروٹیکٹ کرنا گا انت, آوانا محفوظ جوڑ کرنا گا انت. لیکن بدقسمتی آ بلوچستان اتحا بلوچی, براوی, پشتو, ازائرگی, لاسی یا دیگر کی گونڈ گونڈے میں زبان استنت, دیواری, ای درا کے استن میں قومی اساسانت, ایشان تحفظ خاطرہ, ایشانی پروٹیکشن خاطرہ اچھیں کار نبوتا. ہمیں اسمبلیا مسلسل بازے ننچین قرارداد پاس کرتا, اے اسمبلیا یک وقت لیجسلیشن ہم پاس کرت کہ ماتی زبانہ نہیں تہا زاگانہ اسکول تا وانے نہ گبی. اور آئی فائدہ گستنت, آئی پنچش بنیادی فائدہ گستنت وقتے کے تزاگا رہا کہ آپ 5 سال و 10 سال عمرہ تک سر بھی تا آئی ماتی زبان تا بنا. جزاک اللہ. اسمبلی کے سیکٹر کے آئی مینٹل گروتھ ڈیولپمنٹ کے استنت زیادہ تیز ابھی, آئی کے استنت کریٹیکل تھنکنگ چیزانہ سرپت بیک پرائسک آسان ابیت, او پدا آئی تک کانفیڈنس خود اعتمادی ہم پیدا ابیت, آ اترا گوتی سوسائٹی سسٹم آ کہتے ہیں آئی ایک کنیکشن ہے ہم جوڑ ابھی گوتی کلچر آ گوتی تعلق داری ابھی. لیکن بدقسمتی ہمیشن کہ ماؤتی زاگانہ لیک آف کانفیڈنس ان تم میں تھا, اما اتی زبانہ نے ان کا سہمیت و ارزش تو نہ دین, ماں کوشش کرن کہ میں زاگ اردو بوانا ایک وقت شوق ہے تت نکس اردو نہ وانی نہیں ارکس اتھی زاگانہ انگریزی وانی نہیں جوانے چیزیں دنیا تھا مردم بائے دیں بازیں زبانہ نیل کا منتے اجازت تھا گو نکم میں پشتو ہم براوی ہم گپ جنین کے ننا کل نا فرض دا دے بالخصوص کہ ننداڑے کل نمائندہ طولو کن ننا لما زبان آک باہد محفوظ مرر لما زبان آتے ٹھی نن ارا کے ننا بولی ہے ننا او دے دا وقتا دونوں ارزش تو اہمیت استنگ متنے اینو 20 فروری دا کے ارا دے اینو دا نومبر اف دا نومبر 1999 یونیسکو دا دے کہہ رہے عالمی دے قرار طرفے زبانہ تھا بولی تھا اور دانا پدانا مسے باز بلو تاریخ سے بدقسمتی ہے تو تاریخ ہم پاکستانہ شروع مس ارا وقتا کہ 1950 1947 1948 ہم پد پاریر کی جی پاکستان نہ تیاچی اردو ننا کے ارے قومی زبانے تو بنگلہ دیش نہ تیاچی اسے باز بلو زبان نہ تحریک شروع مس انتے کہ بنگلہ دیش یا اے ٹائما کہہ رہے ویسٹ پاکستان کے سکے ایسٹ پاکستان سکے او نہ آبادی 44 ملین اس یعنی کہہ رہے وہ 4 کروڑ زیادہ اس نن کے دا کے تولو کن داڑے ویسٹ پاکستان اٹھی رائٹ ہما کے ویسٹ پاکستان پاننگان ہے دانا آبادی کہہ رہے 20 تو 5 ملین یعنی دونوں کروڑ سکے 1947-48 اٹھی لیکن نن اکثریت نہ زیا تھے نہ بولی ہے کہہ رہے رائج کرنگ نہ کوشش کریں بولی نہ سیاسی و اہمیت تسرے بولی نہ معاشی و معاشرتی و اہمیت تسرے زیدہ خبر ہے قوم اسپیکر صاحب چجمج دا خوش جذب چدی دے کے بائے چدی اجمج ٹول ملگران اجمج ٹول ممبران دا ٹول دا یو خواست دی کم از کم کال کے یو ارز
بلکہ ہر عرض مجھ دا اسمبلی کے داسے بندوبست کو چ مجھ بائے پشتو کے ہم خبر کول سو مجھ تل تے ڈیر ملگران ناس دی دا نہ دی چ مجھ دا وی چ کم تعلیم یافتہ دی اخپل خبر اس نہ سے کول اخپل زان اخپل جذبات اخپل غصہ اخپل چدی تجویز اغه ہم ایکسپریس نہ سے کول اغه کل کل چدی خبر نہ سے کول او دا اسمبلی کی دودی پارٹیسپیشن کم سوی دی مجھ بائے دے اس ما یورپین پارلیمنٹ کے اولاد سا یورپین پارلیمنٹ او سو زیات ممبران دی الت فرینچ ہم دی اسپینش ہم دی رشینز ہم دی چیک ہم دی سلویکس ہم دی او کچھ نہیں کچھ نہیں زبانوں نے دی الت ٹرانسلیشن بندوبست دی دا قومی زبانوں کی خلق خبر ہے کئی تو من واجہ میں گپا گشین ازارگی میں بسیار کمزور اس بلا خواہش دارم کہ ازارگی ہم ما مبارک میں تم تمام قوما را اب منی آدگا سنگت تم گپا جانا صرف ہمیں روچے درگت تھا من صرف ایک خراج عقیدت تے پیش کرنا گل اوٹین قومی زبانانی تہا عطا شاد ایک جوانے شہر انو چیز رو سر عطا شادی کی استن سال روچ گوازینک بود بعض برادار آئی روچ منی سنگت دا ننشتگن او ایش بعض بلوچی تا گشی مکار مسک مگش جور آسمین گشنت چراغ شب کدگا روچ آکمین گشنت بعض برادار شہر کہ چراغ شب کدگا روچ آکمین گشنت کدی بلیت منی آجو اے دل دریا اے موج آہریا ماہ دروری نگشنت گشنت امے کے ہر ایدار گون بالا چے اما کی دجمن بدوائیا بدی نگشنت عطا بجزم کی دنیا و دین سودا گر پکیر پیر گشنت شاہرہ ولی نگشنت یک کسان براوی تا ہم چار بندے گشین نہ ماڑی نہ مونا گدانے کنا براوی بلوچی زبانے کنا دا پوش در پلویڑ گندا رتن سماہے نے اندا نشانے کنا اے یاسین بسمل مرو میں جوانے شہرے پشتو ہے تام ایک شہر گشی نظما پشتو کمزور دی اگر یوکش نے غلطی ملتی ہو سدما نظما دا پشتانہ اور دل تناز نظما تبیا نہ میں دولت نہ میں دنیا پکار دی پشتو ہے تھا ماسارا اوپر ماسی زبان گوش تعلق داری ہیں نہ میں دولت نہ میں دنیا پکار دی زما دخل مور دعا پکار دی زپکور او اجر سکوم مال جونگڑے دا بابا پکار دی دا مور دعا دا محبت دکھ دا مال دا مور زارو مال دا مور زرد وفا پکار دی پخپلا جڑم اس پروائے نشتا مات پا جند دا مور خندا پکار دی منت وار واجہ تھی باز باز منت وار شکریہ کہ مروچی اور می خیال ہے کہ استے شبروچی تے کنچن رولنگ ہم دیت کہ میں اسمبلی ہے تاکہ میں ہم ڈیجیٹلائزیشن اگون میں بلوچی براوی پشتو ظاہر کی یادگار زبان ان تاہم گپ جنگ او گپے ترجمہ کرے گے ہم سہولت بھی لاکھ منت وار واجہ منت وار الریڈی اسی واسطہ گشتہ